ہلو جی ہاں جی کیا حال ہے؟ جی کرا گھات تے سونپواں ہائے ہاں تو دھک نہ مرے کر وچ کھلا چھوڑا تے والا پوچھتا رہے ہاں اس کو ڈھیرے اس کو بھی ڈھیرے میں کیا تو بھی ڈھیرے ہاں ٹھیک ہے دیا جا ٹھیک ہے تو سنا یا ٹھیک ہے طبیعت سب ٹھیک گانگے جی حکم دیو دسو ہلو جی جی ہلندا پیا ہاں میں کیا گال کی تھی کل چھت لگے نا بھیڑا کلفوں کیندا کیا دت پائے تھا میں پتہ ہے نہ ہاں بولا مراد رکھنے ٹی وی نہ دیکھ ہاں کٹی دیش بان سکتی میرے کو سارا پتہ ہے میں ہوں سننا بیٹا میں کہ ہاں تو آنکھ بال بالیں گھنٹے میں باپ بیرا دے گھر دیکھا پیو دے گھر ہاں ہاں تڑی دے نے کہ تڑی تے کو دیواں دا کوئی نہیں ہوندی تڑی دینا کون ہے نا رانا لا کیوں والا ہی میں کریں دی ہے ہاں میں کہ تو جگہ پوچھا کر سنپم نہیں ہاں او یہ دیرانی پیچھے لگی تھی تھا یہاں ہوں دے لکھتے مانا نا انم ہاں ہاں انا میں سنا منہ کو کاٹ جی کوٹ کنو جی میں کہ منہ کو کاٹ میں کہ کوٹ کنو کٹھے انا کو انشاءاللہ ہاں نکل جان چھٹے ہندا سائی سکئی کھڑے آج جگ دے میں دے دیتا ہوں ہاں چنگا ایک دم مختار تھی رات 4 بجے 4 کالو مس بارے میں ہاں دیکھ بولا ناشتہ کا نمبر میں کو دسا طریقہ ہاں آج چاہتے آج بولا 100 روپے دا بیلنس ہی پواڑتے میں کیا ہو جانی ہاں چنگا کیتے سی ہاں ہاں چنگا کیتے سی ہندی پارا تھی یا ہاں میری پارات کہیں کو نہ دینی دے دی تا ہاں یار ہم تیرے سامنے دے دی کو نا میں تیرے سامنے تا کھینی ہاں ہاں تو بولا کیا کرا بیاہ نہیں فدا حسن نہیں ہو کرا پڑھائی کرا ہی کم پڑھے کٹھے نا نہیں تو وہ نہیں تے اٹھی کی کر دے ہاں تو محبت جو ہے ہاں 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 محبت جو ہے تو پیچھے نہ اٹھے میں کہ بدھی چٹوا ہے بدھی ہوئے دکھئی تو پیاں او ہاں کی ہوں کو آکے ہاں اچھا بولا میں کہوں کو نا کاٹ کری نا منی تے چاں ساٹ دے دے وے اچھا چریے نہیں کر سکتی کام ہاں بھائی چل رہی تو ہے ان کو کہہ رہا کیا تھا پتہ ہے شدیاں کو ایکو ہے کی تو ہی ہے کر ہاں اے نا کاٹتے نا مال ہاں کرے جی لے ہاں کاٹتے چاہیں چھاڑ دے وے اچھا والا ہی نہیں کرے سامنا اے نا پوٹرے کیا روح سے آدم لا پوٹرے کیا ہاں وہ کیر کرے گھتی راندے میرے ہی کیر گھتی راندے کتے ہیں پٹیں دے بداتے والا بال دی خرچی دے پیسے کا نہ دے سے گھر رہ چتے ہر گال تے ہوں دیکھنا میں تے کو دساڑ تے ایک اس میں آدم یہ وڈا وڈا ہاں چلو اے تو ہن کار گھنسا تے تے پڑھائی کر تے کیر کرے گھتی راندے تے بال دی کتے خرچے دے کون ہی دیندا ہوں تو ہی کیے کر تو ہی چٹوا ہاں وا نہ کروے سانسا چٹوے سانس والا پانی چھڑ دے پانی پانی تو گپاٹے کریں دے کھڑا وا کیا مطلب پانی ہے نا وہ لیسا تھی کر دے والا شک نہ تو چائے چھڑ دے اچھا والا چاہیں سکے سا کیا لیسا کرے تھے نہ چاہیں سٹیاں پڑے نہ سٹی بات ہاں میں کرے سا والا والا بدھی چٹے سے ہی میں کرے سا وا یہ وہیں تو پڑھائی کرا میں گھر دے بال دے خرچے دے پیسے کون دینا تو بال کو پڑھائی کو نہ کڈینا تے میں یہ کہنا بیاں جے سرکاری سکول تعلیم اچھی آ گئی ہاں کتابیں دینے مفت ورتے ہی مل دین چنگا ہے تو باقی تیرا یہ کام تو کرتے کام تھی ویسے پڑھائی تیری تھیندی پی ہوندی تھیندی پی منو باویں نہ منو 4 بجے تک جاگدا سویرے گھنٹہ سندا تا سویر تک دکان سے نہ بھائی یار منے دیتے ہوں کہ کون ہاتھ لالا چھکرا
भैया मने ब्लड प्रेशर रही डाउन थी गया। हाँ देख हूँ दे उड़ी गया मेरा ब्लड प्रेशर ही है ये। हाँ ना किता करना है ना किता कर कुछ कंट्रोल कर तंग करेंगे मेरे को चिड़वे क्यों है मेरे को ना चिड़वा ना पता नहीं। हाँ ते लिया ना वा मैं आखरे सस्ते नाश्ते और किधर में गिरे देख टाइम है 1 बजे या नाश्ते का तेरे मरीज रो बंद। हाँ ते लिया हाँ तो चल किमें करें तो ही भी तेरे गल की जंजाल है घर जा परेशानियां ना लेन। अब मुझे घर जा परेशानियां ना लेन। जी हाँ क्या सुना क्या ठीक है ना तबीयत से ठीक है। ऐसा वदे तो तेरे साथ जींदे से ना तो सही वाल टाइम सर वयूं है ना पुता दे देगन ओए है आ गए आगे डा चंगा लगदी खासा लगदी हाँ खासा लगदी मैं क्या तू रानी डेंगू है चंगा लग हाँ लौड़ैया डेंगू है हाँ मैं जब तो मैं घंटे रास्ते के लेना घंटे ला हाँ घंटा ने भेस होना वाला हाँ ऐसे जा को नहीं उड़े करे तू हाँ छान या कहीं यार मेरे को निशानी देनी हाँ जैसे घर पहुंचना वन्य तो वाला हाँ वाला दशेसा वाला ठीक है ना हाँ ठीक है बाहर एकदम खजी खड़ी है कंधा कोई मेरे को नहीं नजर केरे पास है दो घर मैं हेडे आधे शहर क्या मैं हेडे भील नगारे भील नगर तो यहाँ मेरे पलाट है गो हाँ भाई पलाट है तो